کچرا آ، او کچرا پانے پے جی اس ٹرالی چ، اور اے جیہڑی جگہ اس کی وی سیٹ کیتا جاسی۔ جی، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے دیکھنے آلے سارے دوستاں بھیناں بھراواں کی ماڑی طرفوں السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے آلے سارے دوست بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ موجود ہاں جی اپنے چھترو بازار دفتر یونین کونسل چھترو، جس نیاں ویڈیو تساں نال اساں پہلے وی شیئر کرنے رہے ہاں۔ اک وعدہ سی کہ اساں جیہڑی اس نی تعمیرات ہے، او جدوں ہوسی ہے تے وقتاً فوقتاً تساں کی آگاہ کرنے رہساں کم نے حوالے نال۔ تے ماشاءاللہ اج اساں اتھے موجود ہاں، دفتر یونین کونسل چھترو، کم جاری ہے جی، اور کافی زیادہ کم ہوئی گیا۔ اس نے حوالے نال جیہڑی ساڑے کول انفارمیشن اور معلومات ہوئی سکی، او تساں کی دیساں۔ دفتر یونین کونسل چھترو جی۔ ماشاءاللہ تساں تکی سکنے ہو کہ جدوں تساں پہلا ولاگ تساں کی بنائی دسیا سی، تے کافی زیادہ جی صورت حال سی دفتر نی، او خراب سی، لیکن کم کافی زیادہ جناب ٹھیکیدار حبیب صاحب بہت جلدی چ کم کمپلیٹ کروانے پے جی۔ تقریباً ہن کافی زیادہ کم جیہڑا ہے او کمپلیٹ ہوئی گیا اور تھوڑا کم جیہڑا ہے او رہنا پیا۔ تکی سکنے کہ باہر نا جیہڑا فرش سی دفتر نا، او اج بانے پے۔ اس نا مطلب اے ہے کہ جیہڑے اندر کمرے، انہاں نا کم کمپلیٹ ہوئی گیا جی دفتر نا۔ اور جدوں اساں تساں کی پہلا اک ولاگ بنائی دسیا سی، تساں کی تکیا ہوسی کہ کتنی زیادہ بری حالت سی جی دفتر یونین کونسل چھترو نی۔ لیکن اس توں بعد ٹھیکہ ہویا سی جناب ٹھیکیدار حبیب صاحب نا، تے انہاں ماشاءاللہ جی انتہائی تیزی نال اس نا کم جیہڑا سی دفتر نا او کمپلیٹ کروایا۔ میں تساں کی کمریاں نی ویڈیو دساں، لیکن کیونکہ فرش تازہ آ اور میں اندر نہ جائی سکن لگا، جس نی وجہ توں تساں کی کمریاں نی ویڈیو اندروں تے نہ دسی سکنا، لیکن اے باہر تساں تکی سکنے ہو کہ جیہڑا صورت حال ہے، جیہڑا کم ہونا پیا، کافی زیادہ اے مینٹیننس جیہڑی ہے او دفتر نی ہوئی کہ اساں بیک سائیڈ اپر وی تساں کی ویو کراساں۔ اس توں بعد جناب اے ٹرالی ہے، جس نے وچ اتھے کچرا آ، او کچرا پانے پے جی اس ٹرالی چ، اور اے جیہڑی جگہ اس کی وی سیٹ کیتا جاسی، ٹھیک کیتا جاسی۔ دفتر یونین کونسل چھترو توں اپڈیٹ جناب تساں کی دئی رہے ہاں، اور امید کرساں کہ اج نی ساڑی اپڈیٹ اور ویڈیو تساں کی پسند ایسی جناب۔ تساں تکیا کافی زیادہ کم جیہڑا دفتر یونین کونسل چھترو نا سی، جس طریقے نال کمرے سے، کمرے بالکل کمپلیٹ ہوئی گئے۔ اس توں بعد جیہڑا باہر فرش سی، او فرش پینا پیا، اور اس توں بعد جیہڑا اتھے کچرا وغیرہ سی، اے وی چانے پے۔ انتہائی تیزی نال کم جاری ہے اور جلد اے کم جیہڑا اس نا دفتر نا او کمپلیٹ ہوئی جاسی۔ اساں کمرے نی ویڈیو اس وجہ توں نہ دسی سکے کیونکہ فرش پینا سی پیا باہر، جس نی وجہ توں اساں کمرے وچ تے نہ ساں جائی سکنے۔ لیکن ہن اے ہے کہ اس توں اگلا جیہڑا لاسٹ ساڑا اک ولاگ ہوسی، او اے ہوسی کہ جدوں کمپلیٹ اس کی رنگ وی ہوئی جاسی ہر چیز، فیر اساں انشاءاللہ تساں کی او دساں اور انشاءاللہ اتھے افتتاحیہ تقریب وی جدوں ہوسی، اس نا افتتاح ہوسی، اس نے حوالے نال وی تساں کی ساڑے چینل نعمان شوکت ولاگ اپر ضرور ویڈیو ملسی ہے جی۔ باقی اساں ہن اس دفتر نے بیک سائیڈ اپر تکنے آں کہ اس اساں دسیا سی کہ کتنی زیادہ اس نی بری حالت سی دفتر نی۔ تے ہن اساں بیک سائیڈ اپر تکنے آں کیا صورت حال ہے۔ ہن جلنے آں ادھر، اس نے حوالے نال جیہڑے کچھ معلومات ہے تساں کی ساری دینے آں۔ بالکل جی، تساں صورت حال تکنے ہو پے دفتر یونین کونسل چھترو نی۔ تے ہن اساں آئی گئے آں جی بیک سائیڈ آلے پاسے۔ تے اس نے تساں کی دسنے آں کہ کم کتنا ہوئی گیا اور کیسا کم ہویا جی۔ بالکل اے دیوار جیہڑی ہے اس کی دوبارہ پلستر کیتا گیا۔ اس توں بعد جیہڑی اے بیک سائیڈ اپر دیوار سی، اے کمپلیٹلی جی دوبارہ بنائی گئی۔ اور اس نے نال اے نیچے پشت سی، او بائی نے، تاکہ پانی جیہڑا ہے او نیچے اتھوں دوبارہ نہ جائے، جس نی وجہ توں سیم ہوئی سکنی اور دوبارہ دیوار کی خطرہ ہوئی سکنا سی۔ اور خاص کری تے روشندان جیہڑے او لائے نے تاکہ ہوا نا وی آمد و رفت لگی رہے، ہوا کراس ہونی رہے، اس وجہ توں روشندان وی لائے نے۔ باقی پشت وی پئی گئی۔ اور دفتر نی اگر اساں پہلی ویڈیو اور اس ویڈیو کی موازنہ کراں تے زمین اور آسمان نا فرق آئی گیا جی۔ بالکل اے کوشش سی جناب چیئرمین یونین کونسل چھترو ملک مظہر صاحب نی، اور خصوصی دلچسپی سی اس دفتر نے مینٹیننس اچ جناب اس نئی قیادت نے چیئرمین چوہدری عابد صاحب نی خصوصی دلچسپی نال، اور باقی جیہڑے کونسلر حضرات ہے، انہاں ملی تے اس دفتر کی دوبارہ توں اس نا مینٹیننس جیہڑی ہے کرائی ہے اور اس کی تیار کیتا ہے عوام علاقہ نے مسائل سننے واسطے جی۔ امید کرساں کہ اے چھوٹی جی ویڈیو تساں کی اج نی اے پسند آئی ہوسی ہے جناب۔ صورت حال تو آگاہ کرنے ساں تساں۔ لیبر جناب ٹھیکیدار حبیب صاحب نی زور و شور نال لگی وی، بڑا تیزی نال کم دفتر نا ہوئی رہیا۔ تساں کی اگے اساں پہلے وی دسی رہے آں، انشاءاللہ جلد دفتر نا افتتاح وی کیتا جاسی جناب، دفتر یونین کونسل چھترو نا جی۔